جيت ندخل الدار، لقيت زوج رجال يطاباسيو في واحد massacra. ما عيطش la police. هي جاري وتاكل عليا باش نوصلوا بسكرة، حيزوج واحد من بنات ولتما. وراجلك كيفاش؟ ناس مليح. مش كيما انا. واحد المرة جات سكتت بحدا دار اختي، حكات كي كانت في الجبل مخطوفة. صح انا علاش؟ بيقول انت واحد من الجماعة هذوك. ساعات نقول كل شي حابس، حتى حاجة ما رايحة تتبدل. لا اله الا الله، هاي الكريم الله، هاي المحمود الله.